شكون اللي دافع على العمد ولولات النظام القديم وتمسك بهم؟ تدافعون الان على النظام القديم وشبكاته، تدافعون عنه، تدافعون على العمد الفاسدين ولولات الفاسدين اللي كانوا تدافعوا عليهم ليل نهار. لا سامحني، نحن نحب بياناتكم تشهد بذلك. سامحني، وخرجتوا من جلسه في البرنامج الانتخابي اللي قدمتوه، العفو التشريعي العام بطلتوا منه، النظام البرلماني بطلتوا منه، شو اسمه التحصين الثورة تراجعتوا عليه. سامحني، كل القضايا اللي تحت الثورة يا سي عامر من اجل مصلحتكم مع شبكات النظام القديم. سامحني يا سي عامر، اذا تحب نتكلموا باللغة هذه، اما انا نكون بناء مش كيفك فقط في جدال فارغ معناها اللي الشعب فد منه. الاتحاد وفكر جديا بالانسحاب. لا كلمة سي عامر، تحسين الثورة ماهوش بعملان ديكتاتورية جديدة وفاشستية جديدة في البلاد باش كنتوا تطالبوا بتحسين الثورة، ما الذي تغير؟ غيرتوا رايكم. خلينا نقدموا شوية. كنتوا تطالبوا بالعفو التشريعي العام، ما الذي تغير؟ تراجعتوا عليه، تراجعتوا عليه، مش صحيح، مش صحيح، تراجعتوا عليه في تصريحات. ولا حزب مع حزب. كنتوا تطالبوا بالنظام البرلماني، تراجعتوا عليه. سامحني، علاش تراجعتوا على اهم قضايا برنامجكم؟ سامحني، علاش؟ من اجل النظام القديم. يا كلمة واحدة، العفو التشريعي العام ما تراجعناش فيه، اما قلنا راه وقت الفقير وقت الزوالي اولى باش ياخذ فلوس في عود تمشي قداش. العفو التشريعي العام تراجعتوا عليه. ما تراجعناش عليه. تراجعتوا. ما تراجعناش عليه. حق الجرحى والمعذبين والضحايا تراجعتوا عليه. علاش؟ سامحني، ما تراجعناش عليه. تراجعتوا عليه. تعرف شنو؟ لحسابات حزبية ضيقه ما عندهاش علاقة بالمبادئ. يا سي عامر، قلنا يا سي عامر تعرفون ذلك، قلنا ماناش مستعدين ناخذوا الفلوس على حساب التوانسة، وما ناخذوش فلوس. انت ماكش من الضحايا. سامحني، خلينا نقدموا شوية سي حمد، نقدموا شوية سي حمد، خلينا نشارك.